وش اتکے مہرواناں، مرچی سئے جتائیں سرحالانی سرا گپ ءُ حال کنیں۔ سجن ءَ چہ پیسر مستریں بنگپ کہ زی ایں روچا زی پدا یک برے بزگ ءُ بے وسیں بلوچ شتگ اتاں زوراکیں اسلام آباد ءَ۔ اسلام آباد پریس کلب ءِ دیما بی وائی سی ءِ کارندہ شتاں نشتگ اتاں پہ وتی راہشونانی آجوئی ءِ واستہ کہ اشانی ہمراہی ءَ بیگواہیں بلوچانی کہول ہم گون اتاں۔ اود ءَ نندگ ءَ یک برے پدا ما دیستگ کہ یک نیمے بے وس، بزگ ءُ گریوکیں چماں بزگ ءُ بے وسیں بلوچ اتاں ءُ دومی نیمگ ءَ زوراکیں اسلام آباد ءَ۔ زی اور اسلام آباد ءَ سک باز بوتگ ءَ اور اے وہد ءَ ما دیستگ کہ ہمے بی وائی سی ءِ کارندہ کہ اودا شتگ اتاں کہ آ زہرشانی گدان ءَ جناں، آہانی دزگیر کتگیں راہشوناں 3 ماہ ءَ گیش ایں کہ آ دزگیر کنگ بوتگاں، چد ءُ پیسر 3 ایم پی او ءِ کیس آہانی سرا جنگ بوتگ ءَ۔ اے کیس ءِ ہلاس بوگ ءَ پد آ پدا گپتگاں ءُ اے وہد ءَ انگا زندانی آں، بند آں ءُ بی وائی سی گوشگ ءِ پدا نہ آہاں گوں آہانی وکیل ءَ گندکی کنگ ءِ موہ دئیگ بئیگ ءَ ایں، نہ کہول ءَ گوں ملاقات کنگ ءَ آہان ءَ رضا دئیگ بئیگ ءَ ایں۔ پمیشکا اے بے وس شتگاں یک رندے پدا اسلام آباد پریس کلب ءِ دیما ننداں، گدان ءَ جناں، اودا وتی زہرشانی ءَ ریکارڈ کنائیناں۔ بلے زی ایں روچ ءَ پدا ما دیستگ کہ اسلام آباد ءِ زوراکیں انتظامیہ ءَ چوناں گوادر ءِ ایم پی اے مولانا ہدایت الرحمان ءَ یک ٹرمے داتگ، فتنۃ الاسلام آباد۔ زی اسلام آباد ءِ سرجمیں فتنہ یک برے پدا گندگ بوتاں کہ بلوچ ءَ را بہ جاں، بلوچ ءَ را بہ بر، بلوچ ءَ را بگو اسلام آباد تئی نہ ایں، تو ادا اتک نہ کنئے۔ او بلوچ ءَ را ہمینچو حد ءَ تک کنونس بکن کہ آ کوکار بکن ءُ بگوشی کہ ما اسلام آباد ءَ نیاں، اسلام آباد ءَ چہ دور رواں۔ چوناں اے اسلام آباد ءِ پندل کوہنیں پندلے، او پدا نندی ءُ ہمے گپاں ہم کنتیں کہ بلوچ چوناں قانون نہ مناں، بلوچ ادا نیایاں ءُ بلوچ وترا اے پارلیمانی یا آئینی ءُ قانونی راہبند ءِ ردا وترا مان نہ کناں گوں نیاراں گوں۔ دومی نیما اسلام آباد ءِ زوراکیں ہما کہ پندل سازاں، آ لوٹاں کہ بلوچ کدی ہم اے نیما مئیتے، بلوچ پر ایمنیں جہد ءِ ناما کدی ہم مگتے۔ ادا تانا ہما بلوچ ءَ را رضا استیں کہ آ کرپٹ ءَ، کرپشن ءَ گون انگو، آ دزی کن، ڈنگی کن، لوٹ گسوٹ ءَ، اے ماحول ءَ اگاں گون بیت کن، بلوچستان ءِ ماتانی چکانی برائینگ ءَ گون بوت کن، بلوچستان ءِ تہ ڈیتھ اسکواڈ ءَ بہر زرت کن، آ بلوچ ءَ را اسلام آباد ءَ آیگ ءِ رضا استیں، آ بلوچ اے اسٹرکچر ءِ تہ گون ہم بوت کن۔ بلے آ بلوچ کہ انسانی حقانی اگبالانی گپ ءَ جنتیں، آ بلوچ کہ آئین ءُ قانون ءِ گپ ءَ جنتیں، آ بلوچ کہ زہرشانی کنتیں، آئی ءَ را اسلام آباد ءَ آیگ ءِ ہچ وڑیں رضا نیستیں۔ زی روچ ءَ ما دیستگ کہ وکیل ہمودا موجود تاں، وکیلانی دیم پہ دیم ءَ اسلام آباد ءِ زوراکیں تہنا ایس ایچ او گوں وتی ٹیم ءَ ہما حد ءَ زوراک ءَ کہ 5-6 کلاک ءَ گیش آہان ءَ نندگ ءِ رضا نہ دات۔ اے ہور ءِ سرا معصوم ءُ کودکیں زہگ کہ اودا گون اتنگو، پیرزال گون اتنگو، یک رندے پدا اسلام آباد ءَ ہمے کلوہ بلوچ ءَ را دا، بلوچستان ءَ را داتیں کہ اسلام آباد ءَ تو اتک نہ کنئے۔ اسلام آباد ءَ تہنا ہما اشرافیہ اتک کنت کہ آ دزی ءَ گون انگو، آ کرپشن ءَ گون انگو، بلوچستان ءِ نظام ءِ لٹگ ءَ گون انگو، بلوچ ءِ جنگ ءَ، کشگ ءَ، بلوچستان ءِ تہا ڈیتھ اسکواڈ ءِ تہا بہر بوگ ءَ گون انگو۔ بلے آئین ءُ قانونی گپ ءَ تو جنئے، تو کوکار کنئے، تو زہرشانی کنئے، تو پر ایمنیں جہد ءَ ہوار بئے، گڑا تو اتک نہ کنئے۔ اے زی ئیں معاملہ ءِ تہ اسلام آباد ءَ کہ ما دیستگ اتاں، بلوچ یکجہتی کمیٹی ءِ راہشون اودا نشتگاں پہ وتی راہشونانی آجوئی ءِ ہاترا۔ او پدا محمود خان اچکزئی ءُ دگہ لہتے پارلیمانی سیاستدان کہ مدام گوننگو، گوننگو وت بلوچ استحصال ءَ، اگاں ہردیں اپوزیشن ءِ تہا گریواں گڑا آہاں آئین دوست بی۔ اے دیم دیگ بیتگاں کہ بلوچ ءَ، بزگیں بلوچاں کنونس بکن۔ چوشکہ آ اودا و کنونس کت نہ کناں، ہما کہ با اختیار آں، آہانی دیما اے صورت نہ کناں۔ اپوزیشن ءِ تہا کمو گریت کناں، کمو اتک کناں، مردمانی کرا لچی کت کناں۔ ایشاں اتکگ تاں آخری سرپدی ہمے رستگ کہ گڑا اور ءَ و ہمے زہگانی، زالبولانی، کماشانی، ایشانی ہاترا دوشی اے کیمپ مہتل کتا، بلے اے کیمپ استیں و بلوچانی اودا بی وائی سی ءِ کارندہانی لوٹ ہمیشہ کہ بی وائی سی ءِ راہشون کہ ایشانی تہا ڈاکٹر ماہ رنگ بلوچ، گلزادی بلوچ، بیبو بلوچ، بیبگر بلوچ، صبغت اللہ شاہ جی بلوچ، ماما غفار بلوچ، ایشانا یلہ دئیگ بہ بی، آجو کنگ بہ بی، ایشاں ابید بلوچستان ءِ تہا، ایشانی ہمراہی ءَ بلوچستان ءِ تہا ہمے کہ برگ ءُ چست کنگ ءُ آوار جنگ ءَ اے دارگ بہ بی ءُ بیگواہیں بلوچ آجو کنگ بہ باں۔ دومی گپ مہرواناں، انی دمانے پیسر ما گوادر وائسز ءِ واستہ اردو ءِ تہا یک ویلاگے ریکارڈ کتگ ءَ۔ یک حالے کہ کراچی یونیورسٹی ءِ یک پروفیسرے ڈاکٹر اشفاق احمد، آ مغرب نماز ءَ وانی، ہمودا اسٹاپ کالونی کراچی یونیورسٹی ءِ تہا نندوک ایں۔ آ روگا بی وتی لوگ ءَ، لہتے روچ ایں آ اے چیز ءَ را نوٹ کن کہ شپ ءِ نیم ایں آیانی لوگ ءِ تہا دوت کایاں، گند و گسڑانی بندیگ ءِ دوت کایاں و سرجمیں شپ ءَ آ گوں آیانی چکاں وپت نہ کناں۔ گڑا اے روچ ءَ گندی کہ کش ءِ یا دیم ءِ ہمساہگ ایں، اے کچران ءَ بندیگ ایں، جست کن۔ دیم ءِ لوگ رینجرز ءِ یک آفیسری ئیگ ایں، آئی ءِ سیکیورٹی گارڈ کچران ہم شپ بند دیاں، گند و گسڑاں، دانکہ لوگ ءِ دیم ءَ بستگیں پساناں مچھر مہ وراں۔ گڑا اے پروفیسر صاحب گوں آہاں دزبندی کن کہ اے کچراں بن مہ دیتاں، دیم ءَ مئے لوگ ءَ، گوات اش مئے لوگ ءَ کاری و ما وپت نہ کنیں، مئے چک وپت نہ کناں۔ اے پروفیسر ءِ استاد ءِ گرگ بی، مشت و مکنڈ کنگ بی، جنگ بی، چشمہ پروشگ بی، چم ءِ تہا ہون جمع بنت تانا اے واسطہ کہ تو یک معمولی استادے ئے۔ تو پرچا یک رینجر ءِ آفیسرے ئے، تو بوت کئے کنئے کہ آئی ءَ را جست بہ کنئے و آئی ءَ را گوشت کنئے کہ اے وڑ مہ کنت۔ مہرواناں، بلوچستان ءِ تہا بلوچستان پبلک سروس کمیشن ءِ رزلٹ اتکگاں و اے رزلٹانی تہا سوشل میڈیا سک باز سوبمندی مبارکبادی دیگ بوگا ایں، ہما کہ آہاں ریٹن ٹیسٹ پاس کتا و سوبمند بوتگاں۔ نوں بلے یک جستے ایش ادا کنگ بوگا سوشل میڈیا کہ اے ٹیسٹ ءِ تہا ہوار بوتگیں مردمانی تہا وکیل ہم گوناں، 17، 18 گریڈ ءِ استاد ہم گوناں، پروفیسر، لیکچرر ہم گوناں۔ سبب چی ایں کہ یک پروفیسرے، 18، 17 گریڈ ءِ استادے، آ ہم 13، 14 گریڈ ءِ یک تحصیلدارے بوگ ءِ واسطہ پبلک سروس کمیشن ءِ چکاس کہ بوتگ اتاں، اے تحصیلداری ءِ واسطہ بوتگ اتاں، رزلٹ اناؤنس بوتگ۔ پرچے یک تحصیلدارے بوگ لوٹی؟ آئی پسو بلوچستان ءَ واسطہ، بلوچستان ءَ ما زانیں کہ بلوچستان نظام چنچو کرپٹ کنگ بوتا، ادا طاقت کئی گورا ایں، کئے طاقت داری، پمشکا استاد یک معمولی استادے بلے 17، 18 گریڈ ئیگیں، آ ہم بیچارگ لوٹی کہ آئی کرا طاقت بہ بی، آئی کرا ہمینچو پاور بہ بی کہ آ کسی ءَ را چم اگاں پیش داشت نہ کن، بلے کسی جست ءِ جواب ءَ دات بہ کنت۔ آئی پسو کراچی یونیورسٹی ءَ مارا رست۔ او اے بنگپ ءِ سرحال ءِ وانگ ءَ رند پروفیسر ڈاکٹر اسامہ شفیق ءَ اے حال کہ شنگ کتگ ءَ سوشل میڈیا ءَ، شی وانگ ءَ رند من جیڑگ ءَ اتاں کہ بلوچستان ءِ تہا اے کسانیں سکیں معمولی گپے کہ بلوچستان ءِ تہا شہرانی ہمے استاد کہ دیہاتاں رواں وانیناں کوچگی دمگاں، آ ہمرو بیچارگ وتی دستاں برز کناں ہمے راہاں، ہمروچ اے پسو دیاں کہ کجا آیگا ایں، کجا روگا ایں، ما کیاں، وتی شناخت ءَ پیش دار۔ او ہمے راہ ءَ تو روگا ئے، ہچ نیستیں، اناگت ہمے کہ گشت گاڑیاں، آئی ءِ دل ءَ گو ادا بند، ادا اوشت، ادا مردماں جست بکن، مردمانی تلاشی بگر، استاد گوزگا باں، دستاں چست کن، تلاشی گر و جست کن تو کئے، کجا اتکگئے، کجا روگا ئے۔ کراچی ءِ حال گندگا گوں رند، اے و منا معلوم بو کہ نوں اس پرچم کے سائے تلے ہم ایک ایں، بلے بدبہتی ءِ گپ اش انت کہ اے بیرک ءِ چیرا پہ کانودی رنگا پہ وشحالی و سوبمندی ءَ ما یک نہ بوتیں، بلے پہ گریوگ، پہ آوار جنگ، پہ جنگ، پہ کم شرپ کنگا نوں کم کم ءَ اے گمان بوگا ایں کہ سرجمیں شہری، آ بلوچستان ءِ بی، کراچی ءِ بی، یا مرچی باندا اسلام آباد ءِ یک احوالکارے بی، ادرو کم کم ءَ برابر بوگا آں۔ کم کم ءَ ما دنز صاف بواناں کہ اے چاگرد ءِ اصل طاقتور کیاں۔ مہروان، تحصیلداری ءِ یا بیوروکریسی ءِ ہردیں کہ کمیشن ءِ ایگزام بنتیں، اے چکاساں پد سوبمندی رزلٹ کایاں، یک ترسے ہم کئیت۔ چوشکہ ما نی لہتے روچ پیسر یک سنگتے ءَ گوں گپ ءَ اتاں، سنگت ہم احوالکارے، و دیمتر ما لوٹیں کہ ایشی سرا یک سرجمیں جست و پرسی یک دیوانے بی۔ بلوچستان ءِ یک شہرے 90 ءِ دہک ءَ، 1990 ءَ بگر داں 2000 ءِ اے دہک ءَ سکا نامدار ءَ، بلوچستان ءِ ہر ادارہ ءِ تہا تو شتگ ئے، ترا ہمے شہر ءِ مردم آفیسر رینک ءَ گندگ ءَ اتکگاں، بیوروکریسی ءِ تہا بلوچستان ءِ ہمے شہر ءِ مردم بوتگاں و انگت استاں کماشیں، بلے نوں آ شہر پشت ءَ کپتہ۔ اے 90 ءِ دہک ءَ بگر داں کہ 2000 بیوروکریسی ءِ آہگ ءَ پد مردم کہ ونتاں، چکاس پاس کتاں، آفیسر لیول ءِ جتا جتائیں ادارہاں لگتاں، شہر ءِ تہا تبدیلی چی ات؟ و مئے کرا گوشگ و ہمے بی کہ بیوروکریسی ءِ تہا کائے تو، اے نظام ءِ تہا کائے تو وتی قوم ءِ واسطہ سرو کنے۔ بلے بدبہتی ایش مئے کرا چوشیں کوچگ و دمگ ہم، کوچگی دمگ ہم ہستاں کہ اودا بیوروکریسی ءِ تہا سک باز مردم اتکا، بلے آ کوچگ ءِ جند ءِ قسمت بدل نہ بوتا۔ ہاں، ہمے کٹمانی قسمت بدل بوتگا۔ ہمے وڑے شہر ءِ من گپاں، بلوچستان ءِ اے شہر ءِ تہا ہم اے مردم کہ اتکاں بیوروکریسی ءِ تہا، اشانی دگہ خاندان ءِ کٹم ءِ مردم یا شہر ءِ دگہ مردم، آہاں چونکہ کمیشن ءِ چکاس و نہ دات، روچ کمیشن پاس کت نہ کناں، درو نوں آہاں ناجائزیں طریقہ ہمے پاور ءِ قد ءَ آیگ ءِ واسطہ اے شہر مروچی قبرستان جوڑ بوتا۔ مرچی ہر کس اے شہر ءَ لوٹی کہ من منی کرا یک طاقتے بہ بی، من گوں ادارہ نزیک بہ باں، گڑا ڈیتھ اسکواڈ، گڑا دزی، ڈنگی، جنگ، کشگ سک باز عام انت۔ انچو کہ ما گندگ ءَ ایں بلوچستان ءِ کیچ ءَ مرچی باندا بیوروکریسی ءِ تہا آیگ ءِ یک مزنیں رجحانے بوتگ، مردم آیگ ءَ، وانگ ءَ، در آیگ ءَ، و ہر چنائیں کمیشن ءِ چکاسی ءِ تہا اگاں مردم پاس کناں، سوبمند باں، در کاں، اود ءَ کیچ ءِ مردم الم ءَ گون باں۔ نوں ترس ہمیش انت کہ گوستگیں چو کہ بلوچستان ءِ آ شہراں گندگ ءَ کہ ادا مکاں 2030 ءَ، 30 ءَ پد کیچ ءِ جاور گڑا چون باں؟ پرچا کہ ما و زان ایں بیوروکریسی ءِ تہا اگہ کسے آیگ ءَ ایں، آئی نیت سکاں ساپ ایں، گڑا ہمیش انت کہ من تانا وتی خاندان ءَ کمو آسودگ بکناں، وتی جند ءَ کمو آسودگ بکناں۔ نظام و کرپٹ ایں، من دگرے ہرابی ءَ کت نہ کناں، وتارا کمو شر بکناں، دگرے واسطہ ہراب مہ باں۔ چونا کرپشن ءِ نیت کسی ءِ بی نہ بی، بلے وتی جند ءَ را شر کنگ لوٹی۔ و شر کنگ ءِ ہمے طریقہ آں کہ یک ایئر کنڈیشن رومے من ءَ بہ بی، یک سرکاری لہتے مراعات بہ باں، گاڑی بہ باں، کمو وتارا، وتی خاندان ءَ، وتی چکاں آسودگ تر بکناں۔ بلے بدبہتی ایش انت بلوچ چاگرد ءِ تہا اے کمکے آسودگ بیت، ادا شو، ایشی کٹم ءِ دگہ مردم، ایشی شہر ءِ، ایشی دمگ ءِ دگہ مردم، آ کہ ادا ایشی جاگہ اتک نہ کناں۔ نوں آ لوٹاں کہ ایشی قد ءَ ایشی چہ گیشتر پاور آیانی کرا بہ بی، آ چون کناں؟ آ در قانونی طریقہ رونت ایں۔ آ گڑا پاور ءَ وتی کرا آرگ ءِ واسطہ ڈیتھ اسکواڈ ءَ رونت ایں۔ مزنیں مزنیں ہما کارانی تہا کہ ریاست آہاں وت ریاستی ادارگ آئی ءِ سرپرستی ءَ کناں، آئی ءَ موہ دیاں، و پدا جنگ و جدل، کشگ اے کئیت۔ سیمی سرحال، پلو چاروکاں، بلوچستان ءِ تہا اے وہدا لہتے کتاب سید ظہور شاہ ہاشمی ءِ ہما کتاب کہ آہاں سک دیر ءَ کسی کرا نیستاں، اکیڈمی، سید اکیڈمی ءِ جند ءِ کرا نیستاں، و سک دیر ءَ راج ہمے لوٹ ءَ کنگ ءَ انت کہ اے کتاب دوبار چاپ کنگ بہ باں، بلے اکیڈمی ایشاں چاپ نہ کن، و چاپ نہ کنگ ءِ بازیں سبباں۔ اکیڈمی چوش گوشت نہ کن کہ منی کرا زر نیست و منا زر نہ رسگ ءَ انت۔ اے وڑ ہم گوشت نہ کنت کہ اکیڈمی ءِ ہمے کہ مردماں ایشاں تہ انچو بود مان نے کہ اے وڑیں کار بکناں، و بوت کن وہد ءِ ہمراہی ءَ انسان ءِ توانائی ہم کم باں۔ و جمہوریت ءِ مستریں فائدہ ہمیش انت کہ مردم چینج بیان باں، دگہ مردم آیاں کناں۔ ہمے ادارہ کہ یک کماشے ءِ دستا بیتا، کماش ءِ جند پیر انت، نوکیں ورنانی دستا بی، ورنا گیشتر انرجیٹک آں، آ گیشتر کار کت کناں۔ بلے بدبہتی ایش انت کہ مئے کرا درستیں ادارہ چو کہ قبضہ مافیا گوناں، اودے یکے کہ قبضہ کا، آ پدا درآیگ نہ لوٹی۔ گڑا بلوچی سید اکیڈمی ءِ لہتے کتاب، لہتے ورنا چاپ کتگ اتاں۔ ایشانی بگیری ءَ نوں اکیڈمی جیڑگاں کہ مئے چونا ما وتی پاد ادا کہ دیریں ایر کتگاں، نوں در بیائے، اے وڑ درآیگ وش نہ، کروڑانی فنڈ کہ کاینتیں، شاں کئے وارتیں، کئے بارتیں، پدا مارا چی رند، ما انچو محنت کتا، اے زر جم کتگاں، ایر کتگاں، ہر سال زرانی گرگ ءِ واسطہ وڑ وڑیں جہد کنیں۔ نوں اکیڈمی مافیا اے جوڑ بوتن، چونکہ لینڈ مافیا گندے، ہردے کہ آہانی سرا یا گپے کئیت، اے سرجمیں لینڈ مافیا ہور باں و زمینانی قبضہ کنگا بلے آیانی اختلاف استاں۔ ہمے وڑا صحافی مافیا، تو ہردیں کہ صحافت بارے گپ بکن، ہمے صحافی چیرکائی کایاں ترا انکریج کناں، واہ تو باز زبردست گپ کنگا ئے۔ بلے پہ وتی گرانٹ واسطہ سرجمیں ہور باں، ہمے وڑا ٹھیکہ مافیا، سیاست توکے مافیاز کہ جتائیں پارٹیاں آنی نظریات برائے نام و دگراں، بلے ما گندیں، مئے شہر ہما دیستگاں آل پارٹیز ہور باں، چون پنڈ واسطہ، ٹھیکہ واسطہ ہور بیگے۔ ہمے وڑا اکیڈمی مافیاز ما اے رویہ گندگا ایں کہ ما وت و کار نہ کنیں، کار کت نہ کنیں یا کار کنگا ایں، ہمے کار بس آں، دگرا بلے نئیلیں کار کنگے واسطہ۔ و دومی نیما ہمے ورنا کہ کایاں اے وڑیں کاراں کناں، و ہمینچو جذباتی باں کہ آ لہتے اخلاقیاتاں ہم، چوشکہ ما یک پوسٹ دیستگا، پوسٹ چیرا ما اے سنگت ونتگاں، اشانی کار دیستگاں، سک باز بلاہیں امیج مئے کرا بیتا۔ بلے آنی کمنٹاں کہ گندگا ات، شما بلاہیں کارے کتا، راج شمارا گون انگو، و اکیڈمی مافیا چی کت کناں ابید راج ءَ گا، و وانوک ہمے راج ءَ۔ بلے ہمشانی لہتے کمنٹ ما گندگا ات، پدا حیران بے تو کہ اے وڑیں مردم کہ اے وڑیں کارے کنگا ایں، اکریں بلے اکیڈمی مافیا ءِ دیما تو اوشتاتگے کہ آہانی دست سرکار ہستیں، آ گرانٹ گراں۔ و بلوچستان ءِ تہا اے وہدا سجناں چہ منافع بخشیں کاروبار ٹرسٹ کاروبار ءِ۔ پرچہ ایشی تہا انویسٹ کنگ ہچ نہ لوٹی، بلے ایشی تہا پروفٹ سک باز ایں۔ تو ٹرسٹ جوڑ کن کجام بھی ناما، آئی ءَ لبزانک ءِ ناما کنے، آئی ءَ مہلوک ءِ کمک ءِ ناما کنے، بلوچستان تہا سک باز تو سیر بے و زر ٹھیک ٹھاک کئیت ایں۔ سرکار ہم ترا کمک کنت ایں۔ پرچہ سرکار وتی سرکاری اسکول ءَ و زر و نہ دنت ایں، اودے گوسٹ ٹیچرے داری، اودے کرپشن ءَ سرکار معلوم ایں، سرکار زان کہ اے چاگرد مرچی ہراب ایں، مرچی صحت ءِ سہولت نیستاں، مرچی وانگ و زانگ ءِ سہولت نیستاں، مرچی زبان دیمروی نہ کنگا، یہ مستریں پندل وت سرکار و ریاستی ادارگاں سازتاں نا، نہ لوٹاں کہ اے دیما بیت۔ نوں آ چون کن، آ معاشرہ ءِ تہا ہمے وڑیں مردم پٹی کہ ٹرسٹ ءِ نام ءَ کار کنگا آں، ٹرسٹ ءِ نام ءَ چوناہا اگہ تو کار کنے، این جی او تو پچ کنے، تئی مستریں آ کاروبار ہے نا، وہدے غریب کہ مردم بی، گڑا تئی این جی او دیما رو، مستر بی، روچ پہ روچ مردم گیشتر کاینت۔ ہمے وڑا اکیڈمیانی کار ہم ہمیش انت۔ سید ءِ کتاب کہ اگہ چاپ بہ باں یا کجام ہم کتاب چاپ بہ بنت، گڑا پدا دست ءَ دراج کنے، کئی کرے چی لوٹے؟ بہرحال اکیڈمی مافیا ءِ گٹ جوڑ جوڑ بوتا، نوں ہمے ورنانی ادا سارے او کارانی حیرا بکن۔